ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. مورو، خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق گذريل رات ڪاشف علي پيرزادو، پير بخش سومرو، شوڪت علي پيرزادو، سڪندر علي سولنگي ۽ ٻين طرفان نزد golden ground Malik colony Ghulam Rasool Masjid Moro ۾ 8 ساليانه عظيم علي شان جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم ۽ يارهين شريف جو پروگرام منعقد ڪيو ويو. هن پروگرام ۾ تلاوت ڪلام پاڪ حافظ امير علي چوهاڻ ڪئي، خصوصي خطاب سيد صدام حسين شاهه صاحب ڪيو. هن پروگرام ۾ وادي مهراڻ ۽ ملت پاڪستان جي مشهور و معروف ثنا خوانن انس برادران دوست علي جتوئي، خدا بخش گلوڙو، صابر علي گلوڙو، شهزاد علي قادري ۽ ٻين نعت خوانن ثنا خواني ڪئي. جڏهن ته هن پروگرام جي نقابت منظور علي حب ڪئي. جڏهن ته هن پروگرام جي مورو جي سينيئر صحافي سنڌي الطاف سومرو ڀرپور نموني سان ميڊيا ڪوريج ڪئي. هن پروگرام ۾ مورو جي صحافي، سماجي، مذهبي اڳواڻن، معززين ۽ شهرين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. پروگرام جي آخر ۾ صلوات و سلام کان پوء دعا خير گهرڻ بعد آيل آيلن کي ننگر کارايو ويو. ميرا مرشد سونا ميرا مرشد آؤ. گاڙي کينچ ڪر آ رها ٿا کينچ ڪر آ رها ٿا کينچ ڪر آ رها ٿا جيسي مين هالاني ڪراس ڪيا مين ڪنڊيارو آيا ڪنڊيارو مين جب مين گاڙي چلا رها ٿا ميري نظر ايسي الٽي هاٿ پي پڙي گنبد هي گنبد بني هوئي هين مين ني ڪها يه ڪس ڪا دربار هي چلو حاضري لگاني چلتي هين جيسي حاضري لگاني گيا تو دل ني بولا او سجن سائين سونا حق سجن سائين سونا حق سجن سائين سونا حق سجن سائين سونا ڪنڊيارو والا سونا.